صلوات بابا تے بلند پڑھو بابا سارے۔ مجمع ڈھیر سارا ہے، صلوات دی آواز ہکی ہے، اچی آواز نال صلوات پڑھو بابا۔ بستی آلے، ہر مجلس وچ میں آہدا رہنداں، صلوات او واحد عبادت ہے جیندے وچ خالق شریک ہوندے۔ میݙے تے منت لا کے نہیں، عبادت سمجھ کے اچی آواز نال صلوات پڑھو بابا۔ کجھ بندے اڄاں شامل نہیں تھئے، انہاں کوں شامل کر کے اچی آواز نال وت وی صلوات پڑھو بابا۔ چھیواں تاجدار ولایت پیا فرمیندے، جݙاں توں مرسیں، آسی قبر آلی پہلی رات، جیڑھا بندہ محمد تے محمد دی آل تے کھلے چہرے نال صلوات پڑھدے، چھیواں پیا فرمیندے، قبر اچ یا میں ٻلہیساں یا میݙا ݙاݙا علی ٻلہیسی۔ اچی آواز نال صلوات پڑھو بابا سارے۔ دعا اے وارث کائنات تہاݙا ٹرایا قبول فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ جیڑھی جیڑھی جاہ توں جتنے جتنے قدم چل کے آئے، ذکر دے وارث اوندا ہر قدم عبادت شمار فرماوے۔ اس انجمن دے جتنے اراکین ہن، انہاں جس حساب نال وی حصہ رلائے، مولا انہاں دی توفیقات وچ اضافہ فرماوے۔ جتنی سادات برادری ہے یا غیر سادات برادری ہے، جملہ مومنین جتنے ٹر آئے ہو، مولا تہاݙے نیک دلی حاجات پورے فرماوے۔ چاچا ٻیٹھے، بھائی جان، انہاں دیاں جو پریشانیاں ہن، جو تکلیفاں ہن، سجاد دے صدقے مولا تکلیفاں دور فرماوے۔ اور جتنے ٹر آئے ہو، تہاݙیاں جو پریشانیاں ہن، حسین دی اجڑی دھی دا صدقہ مولا پریشانیاں دور فرماوے۔ جو بے اولاد ہن، مولا اولاد نصیب فرماوے۔ جو تنگ دست ہن، مولا تنگ دستی دور فرماوے۔ جو بچے امتحان ݙے رہے ہن یا کوئی امتحان ݙیسن، حسین دے امتحان دا صدقہ مولا کامیابیاں نال نوازے۔ الہی آمین۔ اڄ کہیں واسطے منگسیں، کل تیݙے واسطے کوئی منگسی۔ اے ادھار ہوندا ہے بابا۔ جو بچے بے روزگار ہن، مولا حلال دا روزگار عطا فرماوے۔ لکھاں دی ہک دعا ہے، پر آشوب زمانہ ہے، بڑا اوکھا جیہا دور ہے، بڑا نازک جیہا دور ہے۔ پردے آلے وارث دا جلد ظہور ہووے۔ الہی آمین۔ سادات دے ویڑھے وس پوون۔ بھیݨ بھرا دا پلو چا ٻدھے۔ سادات دی حویلی دے جندرے لڳے ہوئے ہن، شالا کھل پوون۔ الہی آمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند بابا۔ تے دو چار بندے جیڑھے انجمن دے ہیوے بابا، اٹھی پوو سارے۔ مشن حسین اچ سید غیر سید جتنے ٻیٹھے ہو، حصہ رلاؤ۔ بادشاہ حسین دے گھر دی نیاز ݙیوو بابا۔ صلوات ہی پڑھدے رہو تے نیاز ہی ݙیندے رہو۔ مامون دا دربار ہے۔ توجہ میݙے پاسے کریسو۔ کوئی بابا پندا تاں کوئی نہیں پیا، اٹھی پووے نیاز حسین، حسین دے گھر دا چندہ ہے۔ حسین دے گھر واسطے ہتھ پھیلیندا پیا، کوئی اپݨے واسطے تاں نہیں پھیلیندا پیا۔ حسین نانے دا ادھار نہیں رکھا، تیݙا میݙا رکھسی بابا؟ جلدی جلدی کرائے بابا، میں ذکر شروع کراں۔ صلوات ہک بآواز بلند پڑھو سارے حضرات۔ بسم اللہ، بسم اللہ، اچی آواز نال صلوات پڑھو بابا تساں۔ ہݨ اگر تھی ڳیا ہووے بابا تاں ذکر شروع چا کرو۔ اچھا وستی والے، میݙی بسم اللہ جی، میری عادت نہیں، 3 سال ہو ڳئے بادشاہ حسین دا ذکر کریندے۔ بابا جی، 3 سال دے عرصے اچ میں اڄ تئیں کہیں کوں نہیں آکھا، توں انتے ݙیہدا ٻیٹھا ہیں تے میݙو ݙیکھ، توں ہتھ ٻدھی ٻیٹھا ہیں تے کھول ٻہہ، تیکوں گرمی تھئی ٻیٹھی ہے تے تیکوں سردی پئی لڳدی ہے۔ میں اڄ تئیں نہیں آکھا۔ وجہ ݙساواں کیوں نہیں آکھا؟ میݙے اڳوں ہک بادشاہ دا فرمان آ ویندے۔ چھیواں تاجدار ولایت پیا فرمیندے، اوہ زبان میرے دادے علی دے ذکر اچ ٻولیندی ہے، جس زبان دا ٻولݨ سچا انہاں کوں چنڳا لڳدا ہے۔ مہربانی۔ جس زبان دا ٻولݨ سچا انہاں کوں چنڳا لڳدا ہے۔ میں آہدا رہنداں، یقیناً 14 راضی تھیندن تاں بندہ بارگاہ آندے۔ سارا سال ہی تاں بارگاہ اتھائیں موجود ہوندے نا، کوئی چا تاں نہیں ویندا نال۔ جے ذاکر محرم پڑھدے تے نال گھن ویندے بارگاہ، اتھائیں رہندے نا۔ کݙاں میکوں ݙسا مجلس محرم دے علاوہ بارگاہ آیا ہوویں؟ یا اوں ویلے آسیں جیلے جھاڑو برداری کرݨی ہوسے، یا چراغاں کرݨ آسیں، علم پاک تے ݙیوا ٻلیسیں، یا کوئی مجلس ہوسی، یا محرم پاک اچ آسیں۔ اچھا، اڳلی ڳالھ کراں بابا، تیݙے لفظاں دی ترجمانی۔ چراغاں کرݨ آسیں تاں ہی 14 راضی ہوسن، تاں کرݨ آسیں۔ جھاڑو برداری کرݨ آسیں، حسنین دا نانا راضی ہوسی تاں آسیں۔ مجلس سݨݨی تاں آسیں جے بتول راضی ہوسی۔ پنج ہستیاں ݙساواں، پنج ہستیاں ݙساواں، جیڑھی اگر راضی نہیں، میں دعوے نال پیا آہداں، تیݙا کوئی عمل قابل قبول نہیں۔ میں آہداں محمد دی اساں رعیت ہیں۔ غلط پیا آہداں، چپ کر ڳئے وے۔ کلمہ محمدیہ پڑھدے ہیں؟ نہیں پڑھدے بابا؟ الحمدللہ سارے مسلمان ہیں، شیعہ بھی ہیں بادشاہ علی دے۔ محمد راضی نہیں تاں کاشے نہیں۔ شریعت توں ٻاہر، دین توں ٻاہر، اسلام توں ٻاہر۔ واتی بندہ کوئی ایݙا کریم حسنین دا نانا، کوئی ایݙا لجپال ہے بتول دا بابا۔ واتی اساں کوئی عمل کر کے بادشاہ کوں راضی کر گھندے ہیں۔ دوسری ہستی سیدہ۔ سر چا ݙیکھ میݙے پاسے، میں جملہ پیا آہداں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بابا جی جملہ پیا آہداں۔ اگر بادشاہ ناراض ہوون، حسنین دا پاک نانا ناراض ہووے، مدت سماجت کر کے بندہ منا گھندے، راضی کر گھندے۔ مجلس اچ آ ونڄ، حسین دی مجلس اچ آیا ٻیٹھے، اگر کوئی خطاواں ہن تاں اتھائیں معاف تھی ویندی ہن۔ لوگ جنت، جنت، جنت دی رٹ لائی ودے، ایہا جنت ہے۔ جنت کیا ہے؟ کہیں ݙٹھی ہے بابا جنت؟ کہیں ݙٹھی ہے تاں میکوں ݙساوے۔ اٹھی کھڑے، بیان کرے بھئی اے جنت ہے۔ جنت دی میں تیکوں وضاحت کراں، جنت کیا ہے؟ جیڑھا عمل کریسے نیک، او جنت بݨدی ویسی۔ غلط عمل کریسے، جہنم بݨدی ویسی۔ تے ایں توں وݙا نیک عمل کیڑھا ہے؟ کوئی ہے بابا؟ میں پہلی مجلس وچ عرض کیتا ہئی، نماز، روزہ، اے ساݙے تے قرض ہے، اے اساں لہاوݨا ہی لہاوݨا ہے۔ جیڑھی اصل عبادت ہے، حسین دی مجلس ہے۔ ݙوجھی ہستی سیدہ، سیدہ راضی نہیں، کوئی نماز نہیں، کوئی روزہ نہیں، کوئی حج نہیں، کوئی زکوٰۃ نہیں، کوئی خمس نہیں۔ سچ ہے بابا، کوئی عمل قابل قبول نہیں۔ کوشش کیتی کر، حسنین دی پاک اماں تیݙے تے راضی تھی کے ونڄے۔ یقیناً راضی ہے، یقیناً راضی ہے۔ آئے بیٹھے وے، راضی ہے۔ چݨے ہوئے لوگ حسین دی مجلس سݨݨ آندن۔ بزرگ آہدے ہوندے ہن، ذاکر بݨدے نہیں، ذاکر ڄمدن، سائیں چݨدن۔ لفظ سخت ہن، نیاز حسین میکوں معاف کرائے۔ اگر لالا بنداں دے وس اچ ہوندا نا ذاکر بݨاوݨا، بابا بنداں دے وس اچ ہوندا ذاکر بݨاوݨا، تاں انہاں دے اپݨے پتر ذاکر ہووے نا، انہاں دے کوئی اپݨے خاندان قبیلے دا بندہ ذاکر ہووے ہا۔ جیویں ہر بندہ ذاکر نہیں، اوویں ہر بندہ عزادار نہیں۔ جیویں ہر بندہ عزادار نہیں، اوویں ہر بندہ ماتمی نہیں۔ چپ کر ڳئے وے ہݨ۔ ماتم دی کوئی شرط ہے؟ بھئی زنجیر مار تاں توں ماتمی سݙویسیں۔ اتھاں کھڑ، سینے تے ہتھ مریندا رہ، توں ماتمی۔ چلو شمار ماتمیاں چ وی ہے، عزاداراں چ وی ہے۔ اے ہن درجے۔ کیا ہن بابا؟ درجے۔ جیویں کوئی ایس ایچ او، کوئی ایس پی، کوئی ڈی ایس پی، کوئی ڈی I جی، کوئی آئی جی، کوئی اے ایس I, اے ہن درجے۔ جئیں ہتھ مارے، اوہی ماتمی۔ جئیں اتھاں ہتھ نے کے ان کیتے، اوہی ماتمی۔ جئیں حلقے اچ کھڑ کے آمݨے سامݨے ماتم کیتے، اوہی ماتمی۔ جیڑھا زنجیر چا کے زنجیر زنی کھڑا کریندا ہے، اوہی ماتمی۔ اے ہن درجے، جیویں جیویں درجہ ودھدا ویسی، اوویں اوویں رتبہ ودھدا ویسی۔ کوشش کیتی کر، درجے ودھائے کر۔ حلقے اچ کھڑ کے یا حسین کیتا کر۔ اے سینے تے ہتھ نہیں۔ چپ کر ڳئے وے۔ سینے تے ہتھ نہیں، وقت دے یزید دے منہ تے تماچہ ہے۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ بسم اللہ، تساں وسدے رہو۔ ہک واقعہ سݨاواں بابا، مامون دا دربار ہے، اٹھواں شہنشاہ بادشاہ تشریف فرما ہے، محمد و آل محمد۔ میں ݙساوݨا چاہندا، امام ضامن شروع کݙاں تھیا، امام ضامن دی شروعات کݙاں توں تھئی۔ حکم کیتا نے بھئی ہک شعر قصیدے دا پڑھائے۔ میں پڑھدا کونا رہندا، لیکن میں کوشش کریندا جو سیداں دا حکم ہے، میں ہک شعر قصیدے دا پڑھاں۔ اڳاں لین ڄاݨے تے حسین ڄاݨے بابا۔ میں کیا آکھیا، مامون دا دربار ہے، اٹھواں شہنشاہ بادشاہ تشریف فرما ہے۔ بادشاہ نے کیا ݙٹھا؟ ہک شکاری ہے جیڑھا جیندی ہرݨی دا شکار کیتی آندے۔ ہرݨی التجا کیتی، التماس کیتی، رضا میکوں چھوڑا، میݙا ضامن پئے ونڄ۔ بادشاہ آہدن، شکاری ہرݨی کوں چھوڑ ݙے، ہرݨی کوں چھوڑ ݙے، میں رضا ایندا ضامن ہاں۔ بسم اللہ بابا جی، مولا صحت ݙیونے۔ میں رضا ایندا ضامن ہاں۔ جیڑھا ساوݨ بدرو ٹھیک کیتی ٻیٹھا ہووے، او میݙے نال الواوݨے کݙاہیں نہیں الویندا۔ جے تئیں قینچی نہ چھٹسی، اے تئیں ہاتھی نہ تھیسی۔ بزرگاں دی چلو مجبوری ہوندی ہے، جوان آئی اڳوں ٻہندن تے ولا ایں کر کے ݙیہدن بھئی کیا تاں کھڑے۔ ہݨ توجہ میݙے پاسے کریسیں تاں لطف آسی۔ اچھا، کون کون چاہندا ہے جو میں نہ پڑھاں؟ بسم اللہ چاچا۔ اٹھواں شہنشاہ بادشاہ، ملنگ بابا، اٹھواں شہنشاہ بادشاہ ݙیکھ کے آہدے، شکاری ہرݨی چھوڑ ݙے، میں رضا ایندا ضامن ہاں، میں رضا ایندا ضامن ہاں۔ شکاری آہدے، مولا، وجہ پچھ سڳداں کیوں چھوڑاں؟ ݙیکھ کے آہدے، پچھاں ہی نہیں تے ݙو ٻچے، اے رکھدی ہے ماء دا دل، ویسی ݙودھ پلیسی، وت ول آسی۔ شکاری میں بادشاہ دے چہرے دے پاسے ݙیکھ کے آہدے، کوڑ تیݙے منہ تے ڈھکدا نہیں۔ کوڑ تیݙے منہ تے ڈھکدا نہیں، ڳل سمجھ توں دور ہے۔ شکار کیتا ہویا جانور میں چھوڑ ݙیواں، ویسی، ݙودھ پلیسی، وت ول آسی۔ سید آہدے، شکاری، میکوں سنڄاݨ، میں رضا ہاں۔ میکوں سنڄاݨ، میں رضا ہاں۔ ایویں نپی ودائی ہرݨی، چھوڑ ݙتی۔ ہرݨی دوڑی، ونڄ کے ٻچاں کھیر پلایا۔ چند منٹاں دے بعد بابا جی دھوڑ پھٹی۔ ہک شیر ہئی جیڑھا ہرݨی دوڑائی آندا ہئی۔ لوگ آہدن، بھڄو، جنگل دا شیر ہے، کہیں انسان کوں نقصان ݙیسی۔ لوگ آہدن، بھڄ ونڄو، وستی والے رضا آہدے، ٻہہ تھیوو۔ لوگ آہدن، دوڑ ونڄو، رضا آہدے، ٻہہ تھیوو۔ بادشاہ نے شیر کوں طاقت عطا کیتی۔ شیر ہرݨی دوڑیندا آندے، اپݨی زبان وچ ٻولیندا آندے، تکھی ٹر متاں رضا تھک پووے۔ جلدی ٹر متاں رضا تھک پووے۔ قدماں چا کے ہرݨی ٹکر ماری۔ کجھ لوگ ٻیٹھے ہن جیڑھے عقیدت مند ہن۔ میں پہلے عرض کر ڳیا، ݙساوݨا چاہندا، امام ضامن شروع کتھوں تھیا، شروعات کتھوں تھئی۔ سونے دے سکے بابا جی نچھاور کیتے، بادشاہ دے بدن نال مس ہوئے۔ میں آہدا رہنداں، کجھ ساݙے دے ملنگ فقیر ہی ٻیٹھے ہن، انہاں سکے چا گھدے، کٹھے چا کیتے، ہݨ کنڈ کر ٻہہ، تیݙا دل نہ ٻولے، میں ذاکری پنی وی نہیں، تے ضدی دا کوئی علاج نہیں بابا۔ ٹھیک ہے، سونے دے سکے نچھاور لوگاں چا گھدے، وقت گزردا رہیا، حکمران بدلدے رہے، تاریخ بدلدی رہی۔ میں وت پیا آہداں، وقت گزردا رہیا، حکمران بدلدے رہے، تخت بدلدے رہے، تاریخ بدلدی رہی۔ کسے گھر دا کوئی فرد وݙا، چھوٹا، جوان، ٻڈھڑا سفر تے ونڄݨ لڳیا، گھر دا کوئی بندہ او سونے دا سکہ چا کے اوندے سڄے ݙولے نال ٻنھ کے آہدا ہئی، جیڑھا ہرݨی دا ضامن پئے سڳدا ہے، او تیݙا نہیں پئے سڳدا۔ جیو، واہ واہ، جیڑھا ہرݨی دا ضامن پئے سڳدا ہے، تیݙا نہیں پئے سڳدا۔ اوئے انہاں کوں من۔ انہاں دے نال اگر کہیں جانور دی وی شبیہ بݨ ڳئی ہے نا، مناسبت بݨ ڳئی ہے، کوئی رشتہ رل ڳیا ہے، تاں اللہ اوندیاں قسماں ہی قرآن وچ چائین۔ توں پچھدا ودیں علی کتھاں پڑھاں تے کتھاں نہ پڑھاں۔ میں پہلے عرض کیتی ہئی، کہیں دی دل آزاری مقصد ہی نہیں۔ میں کل آکھا ہئی، کہیں دے عقیدے کوں چھیڑنا نہیں، اپݨا چھوڑنا نہیں۔ جیندا جیڑھا عقیدہ ہے، اوکوں سلامت، قبر اچ تاں کرسی بادشاہ علی دی لڳݨی ہے۔ قبر اچ اگر کوئی محافظ ہوسی تاں اوندا ناں میݙا مرشد علی ہوسی۔ جملہ آکھاں بابا، اے اتھائیں دنیا داری دے وچ کہیں خان نال دشمنی مل چ بندہ گھنے نا، چلو میں خان دا ناں آہدا، کہیں وݙیرے نال، کہیں پہنچے ہوئے نال، جیندی اتھاں تک پہنچ ہووے، بندہ دشمنی مل چ گھنے، کورٹ کچہری، تھاݨے، ساری زندگی ذلالت۔ اے ہے دنیا دی ڳل۔ تے جیڑھا بندہ علی نال دشمنی چا مل گھنے، ہݨ چپ کر ڳئے وے۔ یا علی، یا علی۔ بادشاہ دا میں کل وی ہک فرمان پڑھے، میں وت پیا دہرینداں۔ او آہدن، ساکوں اوندے نال نہ رلا، او خالق ہے، اساں مخلوق ہیں۔ او خدا ہے، اساں بندے ہیں۔ وت آہدے، ساکوں اپݨے نال ہی نہ رلا۔ اے توں جتھاں نے، او جا پلیت، مائی پلیت، دائی پلیت، کھٹڑا پلیت، اے جتھاں دن اتھاں کعبہ بݨدا ہے، دنیا جھکدی ہے۔ پڑھوں ماما قصیدہ۔ 9 محرم 61 ہجری، قصائد دے رنگ سݨنے۔ ہݨ حکم کیتا ہی، سارے رل کے ونڄ وڑے وے بھئی قصیدہ پڑھو۔ پڑھا میں کراں نہیں، میں کوشش کرینداں۔ کوئی اوچ چوک تھی ونڄے تاں میں انہاں نال ہتھ ٻدھی کھڑا۔ ٹھیک ہے، ولا پچھوں نمبر ہی لڳݨے ہوندے ہن، بھئی فلاݨا جی پڑھ ڳئے تے فلاݨا واݨ وٹیندا ڳئے۔ اللہ خیر کرے۔ 10 محرم مولا دا ذکر تاں ہے تے ایہو جہے بندے پئن بابا، ایویں ہے نا؟ 10 محرم 61 ہجری، جمعے دا ݙیہاڑا، زخمی حر۔ اڄ توں پہلے قصیدہ سݨاؤ وی میݙے نال نہ ٻولیں۔ جے میݙی زبانی پیا سݨدا ہوویں، وت میݙا حق بݨدے، میکوں دعا چا کریں۔ قصیدہ لکھا ہویا ہے، پیر تصور شاہ دا بھرا ہے عقیل شاہ، بہت بڑا شاعر ہے۔ مولا اوندی زندگی دراز کرے، مولا آواز کلام وچ اثر پاوے۔ میں کلام نہیں آکھا بھئی، میں راتی مصلے تے بیٹھا ہامی تے میں سطراں عطا تھئین۔ اساں ایں جوڳے ہیں وی نہیں، ساݙے تے سائݨ راضی تھی پووے، ایہا ہی ٻہوں ہے۔ میں کہیا کہ بابا، 10 محرم 61 ہجری، جمعے دا ݙیہاڑا، لکو دک سارا، زخمی حر، کیا ہی مقدر ہے۔ جے اڳلی کال کر ونڄاں، اے ݙیہاڑے جیڑھے ہن نا، اے حر بݨݨ دن۔ انہاں ݙیہاڑاں چ بندہ حر ہی بݨ سڳدا ہے، جمال ہی بݨ سڳدا ہے۔ سچ ہے بابا۔ اکڑیسی۔ پڑھ تاریخ، مکے کول چا کے 10 محرم دی رات تئیں نال نہیں رہیا جمال۔ اٹھ وی ہوندے ہیں، جھت آئی نہیں رہیا بابا۔ 10 محرم دی رات بدل ڳئی ہے۔ اگر ہووے ہا تاں اڄ علیہ السلام ہووے ہا، ہݨ قیامت تک لعنت ہے۔ 10 محرم دی رات توں پہلے پہلے ہور کوئی ٻئی چیز آئی۔ 10 محرم دی رات علیہ السلام بݨ ڳیا۔ قیامت تک علیہ السلام راہسی۔ اے کملی دنیا، حسین کول کوئی معافی منگݨ آوے، حسین اونکوں علیہ السلام کر چھوڑیندے، توں آہدیں حسین رضی اللہ ہے۔ مرضیاں آلے وے۔ بابا کوئی ایندے در تے آوے، او علیہ السلام، حسین رضی اللہ۔ رضی اللہ دا مطلب کہ اللہ تیݙے تے راضی تھیوے۔ میں تے مسلمان تیݙی سمجھ نہیں آندی۔ جیڑھا خدا بچیندا ودے، توں اونکوں آہدیں اللہ تیݙے تے راضی تھیوے۔ عون شاہ ہی رضی اللہ، بادشاہ حسین ہی رضی اللہ۔ کیا بات ہے، میں اپݨے نال ہی لا سڳدا ہاں۔ ذاکر، عون، عامر، ربانی رضی اللہ، اللہ تیݙے تے راضی ہووے۔ غلط ہے۔ پر رضی اللہ لا سڳدا، علیہ السلام میں نہ لا سڳدا۔ علیہ السلام فقط حسین کائنا لا سڳدے۔ غلط ہے۔ 10 محرم، ہݨ سݨے نیاز حسین۔ 10 محرم 61 ہجری، جمعے دا ݙیہاڑا، زخمی حر بادشاہ حسین نے حر کوں ہتھاں تے چایا۔ چا کے خیام دے در تے گھن آئے، بادشاہ نے جھولی بݨائی۔ اے بابا جی بادشاہ حسین دی جھولی، اے حر دا سر۔ بادشاہ حسین دی جھولی اچ حر دا سر۔ سݙویندا شیعہ ہووے، 70 پچا ونڄے، ہو نہیں سڳدا۔ بسم اللہ۔ بادشاہ حسین نے حر دے سر تے شفقت دا ہتھ پھیرا۔ شفقت دا ہتھ پھیرا۔ بادشاہ فرمیندن، حر اگر توں چاہویں اتھاؤں تیکوں جنت بھیڄاں۔ جیندا عقیدہ میں سید نال رلے، میں نال ٻولے بھی کنڈ کر ٻاہوے۔ یار جوانان جنت دے سردار ہن، کجھ بھی کر سڳدے ہن، انہاں دی اپݨی جاگیر ہے، کہیں کوں کڈھ چھوڑن، کہیں کوں بھیڄ چھوڑن۔ توں میں کجھ کر سڳدے ہیں؟ اگر توں چاہویں جنت بھیڄاں۔ حر آہدے، نہیں مولا۔ بادشاہ فرمیندے، اچھا اگر توں آکھیں تیکوں صحت یاب کر کے، تیکوں ٹھیک کر کے، تیݙے قبیلے بھیڄ چھوڑاں۔ زمین نہ ملے نیاز حسین، تیݙے قبیلے بھیڄاں۔ حر آہدے، نہیں مولا۔ بادشاہ فرمایا، توں چاہندا کے ہیں؟ توں چاہندا کے ہیں؟ ہݨ حر نے جیڑھیاں بادشاہ حسین نال ڳلاں کیتیاں، اوندا ناں ہے قصیدہ۔ توڑ تئیں صلوات پڑھو، میں قصیدہ شروع کراں بابا۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ جینکوں اردو سمجھ اچ آوے میں نال ٻولے، ٻئے دی تاں مجبوری ہے بابا۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ گناہگار کو، خطاکار کو شہادت کا رتبہ ملا، یہی کافی ہے۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ نسلاں آباد ہوونے، ویڑھے آباد ہوونے۔ مول صاحب آ ڳئے، مولا زندگی دراز کرنے۔ میرے توں ہر لحاظ بہتر برتر پڑھݨ والے۔ ݙیکھݨا میرے پاسے بابا، میں محنت پیا کرینداں۔ اڄ 4 تھی ڳئی ہے، ایݙا کوئی ذاکر سُر چلاوے، میکوں ݙسیں۔ ذاکر سُر بچیندے ودن تے میں جگر ݙیندا کھڑاں تہاکوں۔ تساں حالے نہ ٻولو تے بعد میݙی قسمت تے تہاݙی اپݨی مرضی۔ زخمی حر، پیشانی چ لڳا ہویا تیر۔ کیا ہی مقدر ہے یار، کیا عزت ہے، کیا احسان ہے۔ بادشاہ حسین نے تیر کڈھا، اپݨی ماں سیدہ دے ہتھاں دا سیتا ہویا رومال حر دی پیشانی تے ٻدھا۔ حر آہدے، مولا، جس ویلے دا اے رومال میݙی پیشانی تے آئے، میکوں جنت نظر پئی آندی ہے۔ بادشاہ حسین فرمایا، حر کسے چیز دا ݙر ہووی، کسے چیز دی فکر ہووی تاں میں حسین حاضر ہاں، میں حسین حاضر ہاں۔ قبر دا ݙر ہووی، حشر دا ݙر ہووی، میں حسین حاضر ہاں، میں حسین حاضر ہاں۔ حر مسکراݨے تے بادشاہ حسین دے پاسے ݙیکھ کے آہدے، نہ قبر کا، نہ حشر کا، نہ ڈر ہے، نہ فکر ہے، تو نے باندھا جو ہے سر پہ، بس اس کا ہی اثر ہے۔ صلہ مجھ کو ہی مل گیا ہے، صلہ مجھ کو ملا ہے، زہرا سے مل گئی دعا، یہی کافی ہے۔ بسم اللہ۔ یا علی، یا علی، یا علی، یا علی، بڑی مہربانی جی۔ وسدے رہو۔ اے انعام نہیں۔ اے جیڑھا او پردے چ ٻیٹھا ہے، اوندے طرفوں نیاز آئی ہے۔ وسدے رہو جی۔ نسلاں آباد ہوونے۔ دھیاں بھیݨیں دے پردے ہوونے۔ ڈھیر سارے شعر ہن، میں زیادہ نہ پڑھدا، لمبا نہ تھی ونڄاں۔ جیڑھا جگ شعر ہے، میں او پیا پڑھدا۔ بابا جی، فضائل دے رنگ سݨنے، نیاز حسین۔ 10 محرم، 61 ہجری، جمعے دا ݙیہاڑا۔ چپ کر ڳئے وے۔ جمعے دا ݙیہاڑا۔ کلھے رہ ڳئے بادشاہ حسین۔ اللہ لعنت کرے شمر کمینے تے۔ خنجر چا کے اتھاں آئے جتھاں بادشاہ حسین کلھے ٻیٹھے ہن۔ فضائل دے رنگ وچ لطف آسی۔ ݙیکھ کے آہدے، حسین تیݙے بھرا مارے ڳئے، تیݙے پتر مارے ڳئے، تیݙے انصار مارے ڳئے، تیݙے اصحاب مارے ڳئے، تیݙے دوست مارے ڳئے۔ توں ہݨ کلھا رہ ڳئیں، کلھا رہ ڳئیں، کلھا رہ ڳئیں۔ سر جھکا، سر جھکا، سر جھکا۔ دل پسلیاں چیر کے علی علی نہ کریں تاں میں نجف دے شاہ کول پنا ہی نہیں۔ سر جھکا، سر جھکا، سر جھکا۔ بستی والے جناب بار بار آکھیس، سر جھکا، سر جھکا۔ بادشاہ حسین دے چہرے تے جلال آیا۔ ایندے پاسے ݙٹھا نے تے لکھیا، دل نہ جھکا ہے۔ نہ جھکے گا سر سجدے میں کٹے گا۔ کربل پہ سب کی نگاہ ہے، نبیوں نے یہ کہا ہے، ایسا نمازی کہاں ہے، ایسا نمازی کہاں ہے، جس کو کہے خود خدا، یہی کافی ہے۔ وسدے رہو جی۔ بھلا ہوونے۔ زندگی دراز ہوونے۔ فضائل اتنا کافی۔ جیڑھے مکاݨ دی خاطر ٹر آئے ہو، جیڑھے پرسے دی خاطر ٹر آئے ہو۔ میں پہلے عرض کیتی ہے میں قصیدے محرم وچ گھٹ پڑھدا، ٻہوں گھٹ پڑھدا۔ چار جائیں تے اشرف پئے پڑھدے ہیں، بادشاہ حسین دی کرم نوازی دا صدقہ۔ ہر جا تے لائی ہوندی ہے، سݨ گھدا کرو۔ نہیں پڑھدا میں، کیونکہ اے ہن مکاݨ ݙیوݨ دے ݙینہہ۔ منت ہے جتنے جوان ہے ٻیٹھے ہو، میں ہتھ پیا بنداں، کیونکہ ایام محرم دے وچ اڄ ہے 14، 14 ہے نا اڄ؟ اڄ 14 اگست ہے۔ میں، اڄ 13 ہے؟ اچھا، اڄ 13 ہے۔ چلو، کل 14 تھیسی۔ میں منت پیا کرینداں، جتنے جوان ٻیٹھے وے، میں تیرے تے سوال کرینداں، ساݙے گھر دا کوئی ہک فرد مر ونڄے، اساں عیداں چھوڑ ݙیندے ہیں۔ کل ہے 14 اگست، ہو سڳدا ہے مسلمان مناون، آزادی دا ݙینہہ ہے، یقیناً میکوں پتہ ہے لوگ منیسن، میں ڄاݨداں۔ میں تہاݙی قوم دا چھوٹا جیہا نوکر ہاں۔ نوکر ہووݨ دی حیثیت نال، کہیں دا بھرا، کہیں دا پتر آں، کہیں دا عزیز آں، ہتھ ٻدھی کھڑاں۔ جتنے جوان ٻیٹھے وے، سید سمجھو، بھرا سمجھو، نوکر سمجھو، منت سمجھو یا حکم سمجھو، لوگ منیندے رہون، توں نہ مناویں۔ ساݙے گھر کوئی ہک مر ونڄے، اساں عیداں چھوڑ ݙیندے ہیں۔ اچھا، کل جو ساݙا کوئی مر ونڄے ہا، مناویں ہا 14 اگست؟ تے جیندا ہک لحظے اچ 72 کٹھن ہے۔ حیا کر مسلمان۔ 14 تاں آسی، اڳلے سال وی آسی۔ لیکن اے ایام غم سال بعد آندن، تھوڑی وچھائی ہوندی ہے۔ تیݙے ٻئے تہوار وی ڈھیر ہن، توں او منا، لیکن اے محرم ہے۔ میں منت پیا کرینداں، جتنے آئے ٻیٹھے ہو، لائیو پئی چلدی ہے، شیعہ قوم پئی سݨدی ہے، توں نہیں، ورلڈ پیا سݨدے۔ میݙی طرفوں منت، جتنے جوان ٻیٹھے ہو، نہ مناویں، نہ مناویں۔ میں وت پیا آہداں، نہ مناویں۔ تیݙا میݙا لڳا کجھ نہیں، رسول دی دھی دا ریہا کجھ نہیں۔ سچ ہے بابا۔ کل جیڑھے میݙے مجلس وچ آوے، جتھوں میں چھوڑی ہئی، میں اتھوں شروع پیا کرینداں۔ میں آکھیا، جیڑھا ولا آئی تاں بھیݨ کھڑی آسی۔ لہذا کھڑی رہی، 10 منٹ کھڑی رہی، 1 گھنٹہ کھڑی رہی۔ بی بی آہدی، حسین توں 3 گھنٹے نہ آیا، میں دھپ تے کھڑی رہی ہاں۔ میں دھپ تے کھڑی رہی ہاں۔ دو تاریخاں ملدیاں۔ تاریخاں کتنیاں ملدیاں بابا؟ دو۔ کل ہی میں ݙسا ڳیا ہاں۔ یا ظہر عصر دا ویلا۔ کجھ تاریخاں ہن جیڑھیاں زیادہ پڑھیاں ویندیاں۔ میں راتی تقریباً 12، 1 تھی ڳیا ہئی۔ اتھوں وی ٹائم ڈھیر ودھ ڳیا ہئی، جیڑھا بادشاہ حسین نے دربار وچ چلایا۔ وستی آلے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، توݨے لڳے 10 منٹ، یا لڳے 20 منٹ، یا لڳے 3 گھنٹے، فقط ہک علی دی دھی نہیں کھڑی رہی، حسین دیاں دھیاں وی کھڑیاں رہیاں، حسین دے حرم وی کھڑے رہن، بے اولاد بی بی we کھڑی رہی ہے، او وی کھڑی رہی ہے جیڑھی ساراں توں پہلے لٹی ڳئی ہئی۔ بی بی آہدی، حسین توں نہ آیا، میں کھڑی رہی ہاں، منت لا، میں ویندی ہاں، اجازت منگدی ہاں، دعا کر، دعا دے ہتھ چا، شالا میکوں اجازت مل پووے، شالا میݙی پوری اتر پووے۔ سید آہدے، توں ونڄ، میں دعا کرینداں، اللہ تیݙی پوری اتریسی۔ ہݨ وستی آلے لفظ سݨے، نیاز حسین، انوں میݙی سیݨ ٹری ہے، انوں بادشاہ حسین اوں تے ٹرن جتھاں غازی کھڑا ہئی۔ ݙیکھ کے آہدے، غازی، کاغذ قلم دوات گھن آ، میں فہرست بݨینداں، میں تیکوں ناں لکھوینداں، توں فہرست بݨا۔ غازی کاغذ قلم دوات گھن آئے۔ جملے ایہے ݙو ہن، تیݙی سمجھ اچ آ ڳئے، میکوں اڳاں پڑھݨ دی ضرورت ہی نہ ہوسی۔ میں اتھائیں ویݨ کر چھوڑیساں۔ مولوی صاحب دے حوالے ممبر، میں آپ ڈھیر سارا سفر کرݨا ہوندے۔ کاغذ قلم دوات گھن آیا۔ غازی لکھے، نصر من اللہ و فتح قریب۔ توں چپ کر ڳئے۔ سید آہدے، غازی پہلے پہلے کے لکھائی؟ ݙیکھ کے آہدے، جیڑھا بابا لکھدا ہئی۔ سید آہدے، غازی کٹ چھوڑ، بابے نال ہوندا ہئی نانا، میݙے نال میݙیاں بھیݨیں ونڄݨے، میݙے نال میݙیاں دھیاں ونڄݨے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ سید آہدے، اے نہ لکھ۔ ݙیکھ کے آہدے، کیا لکھاں؟ ݙیکھ کے آہدے، توں لکھ، قالوا انا للہ۔ حق بݨدا ہئی توں ہائے کریں ہا، حق بݨدا ہئی توں ہائے کریں ہا۔ میں لکھ واری آہدا نا جی، لکھ واری آہدا، میݙی جو ڈیوٹی ہے۔ اکھیں نہیں ساوݨ دے بدل ہن۔ سید آہدے، غازی رو نہیں، تیں ٻہوں رووݨا ہے۔ آہدے مولا ہݨ کے لکھاں؟ سید آہدے ہݨ لکھ زینب بنت علی اسیرۂ شام۔ ہائے، اسیرۂ شام، قلم ڈھے پئے۔ بسم اللہ۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، سید ہے، عزادار ہے۔ میں نہ کریندا جلدی، توں جیویں آکھسیں میں اونویں پڑھساں۔ اوندے دل دا درد ہے۔ او آہدا اے جیندا قد پیو نہیں ݙٹھا، تے بھرا لکھویندا کھڑے، لکھ زینب بنت علی اسیرۂ شام۔ ہائے میں صدقے تھیواں۔ کرلا کے رُنا کر۔ ہنج دی قیمت دا پتہ ہی وی۔ چھیواں پیا آہدے، مچھر دا پر اگر تر تھی ونڄے نا، مچھر کتنا ہک ہوندے، اوندا پر تر تھی ونڄے، چھیواں پیا آہدے جنت واجب ہے۔ اٹ نس کڈھا، سنی ہووے، شیعہ ہووے، دیوبندی ہووے، بریلوی ہووے، مسلمان ہووے، غیر مسلم ہووے، سکھ ہووے، عیسائی ہووے، کوئی ہووے۔ میں کل ہی آکھ ڳیا ہامی، جیکوں ماں، بھیݨ، دھی دی شناس ہے، حسین اوندا محسن ہے۔ محسن انسانیت دا ناں ہے حسین۔ انسان تاں بابا جی ہر کوئی ہے، میں کل وی عرض کیتا ہے، انسانیت کسے کسے چ ہے۔ اے جیڑھیاں سیڑھاں لڑھدیاں، کنہاں دیاں لڑھدیاں رہندیاں، زار و قطار روندن۔ یار میں آہدا توں خاکی ہیں، توں اساں خاکی ہیں، خطا کار لوگ ہیں، خطاواں تھی ویندیاں، ہر بندے کول تھیندیاں۔ کون ہے جیندے کول نہیں تھیندی؟ لیکن نجات دا ذریعہ اے ہنج۔ اے جیڑھی سیڑھ لڑھدی ہے نا، اے کوئی ضائع لڳی ویندی رہندی ہے؟ بی بی پاک رومال اڳوں کریندن، ہتھاں تے جھلیندی ہے، رومال تے جھلیندی ہے، جھل کے کربلا حسین دی قبر تے ونڄ کے آہدی ہے، قبر توں ٻاہر آ، میں تیرے زخماں دی مرہم گھن آئی ہاں۔ توݨیں جو لحظہ آرام آندس، آندا انہاں ہنجوں دی وجہ توں ہس۔ اے پردے دے وچ آ ویندیاں ماواں دھیاں۔ جیڑھی 4 سال دی بی بی ہے نا، میں کوشش کریندا میں ناں گھٹ چاواں۔ جیڑھی بادشاہ حسین دی سینے دا تعویذ ہے۔ جیلے مومن کوکاں مار کے روندن نا، ایویں پھپھی دا دامن ہلا کے آہدی ہے، اماں، اے رووݨ والے کون ہن؟ وݙی سیݨ آہدی ہے، تیݙے پیو دے عزادار ہن۔ آہدی، اماں، اے جو ایݙے روندے پئن، انہاں ساکوں ٹردا تاں نہیں ݙٹھا۔ اماں، اے جو ایݙے تیݙے پردے کوں روندے پئن، انہاں تیݙا پردہ ݙٹھا تاں نہیں۔ اماں، اے جو ایݙے روندے پئن، انہاں کوئی اکبر ݙٹھا ہویا ہئی؟ وت کہیں کہیں لے رو کے آہدی ہے، ہائے اماں، اے کربلا ہووے نا، میݙا بابا شہید نہ تھیوے ہا۔ تیݙی کتنی عزت عظمت ہے۔ قلم ڈھے پیا بابا۔ سید غازی، رواوݨ دیاں ڳالھاں اڄ ڳئین۔ قلم چا، حوصلہ کر، لکھ۔ اگر اے میݙے نال نہ ونڄے، میں باغی ہل ویساں۔ اگر اے میݙے نال نہ ونڄے، میݙا مشن ادھورا رہ ویسی، میݙا قتل لک ویسی۔ میں پہلے ݙیہاڑ آ کے پڑھی، 2 محرم کوں شہادت وݙی سیݨ دی، جیڑھی پہلے دن توں میکوں پئے سݨدے ہو۔ میں آکھا ہئی، محمد دی دھی دا قتل بچا ڳئے مسلمان۔ پہلا شہید ہے محمد مصطفیٰ، جیکوں زہر ݙتا ڳیا۔ مسلمان قتل بچا ڳئے، حسن دا قتل بچا ڳئے۔ بھیݨ دی محنت ہے، توں اڄاں اساں حسین بادشاہ کوں روندے ودے ہیں۔ اے بھیݨ دی محنت ہے، بھیݨ بچا ڳئی ہے۔ سچ ہے نا بابا؟ سید غازی، کاغذ قلم وت چا، چایا۔ ݙیکھ تے ہݨ میݙی بے اولاد بھیݨ دا ناں لکھ۔ بے اولاد بھیݨ دا ناں لکھس۔ لفظ ایہو ہے بابا، نیاز حسین منت کݙاں کیتی نہیں مصائب وچ، نہ مصائب منت دا ناں ہے۔ اتھاں ٹھیس پہنچے تاں ہنج لڑھدی ہے۔ ہݨ ݙیکھیں میݙے پاسے، ہائے تاں تیݙے وس اچ ہے، رووݨ تیݙے وس اچ نہیں۔ سید آہدے غازی ہݨ اپݨی بھیݨ دا ناں لکھ۔ جیلے اپݨی بھیݨ دا ناں لکھس نا، حسین دے قدماں تے ہتھ لا کے آہدے، جے نروار ݙیوݨے نوکر دی بھیݨ حاضر ہے، اپݨیاں بھیݨیں گھر ٹکا۔ صدقے او تیݙی وفا دے، صدقے او تیݙی وفا دے۔ جے بازاریں ونڄݨا ہے، بسم اللہ بابا، میں سݨویندا، میں سݨویندا، میں سݨویندا۔ جے میݙی بھیݨ نال ونڄݨا ہے، نوکر دی بھیݨ حاضر ہے، جے نروار ݙیوݨے ہن تاں میݙی بھیݨ حاضر ہے، جے برقع لٹاوݨا ہے تاں نوکر دیاں دھیاں حاضر ہن، جے بدمعاشاں نال ہی ٻولݨا ہے تاں اپݨیاں بھیݨیں کوں کیوں گھدی ویندا ہیں؟ میݙی بھیݨ کوں گھن ونڄ، اپݨیاں بھیݨیں گھر ٹکا۔ سید آہدے غازی اگر اے نہ ونڄن، میݙا مشن ادھورا ہے، میݙا سجدہ نہیں بچدا۔ میں تیݙے حکم دی تعمیل کریندا بابا، ݙو جملے سݨ۔ غازی آہدے ہݨ کے لکھاں؟ ݙیکھ آہدے ہݨ لکھ، کبریٰ بنت الحسین اسیرۂ شام۔ او اتھ ٻیٹھی ہئی، وچھوڑی دی مالک۔ ایویں ڳنڈھ ہاں نال لئی ٻیٹھی ہئی۔ ݙیکھ آہدی کبریٰ دا ناں آ ڳئے، ہݨ میݙا آسی۔ سید آہدے ہݨ لکھ، سکینہ بنت الحسین۔ ہائے ہائے۔ غازی چپ کر ڳئے، بادشاہ حسین چپ کر ڳئے۔ میں جملہ پیا آہدا، بندہ کیڑھا جیڑھا آہدے میکوں رووݨ نہیں آندا، میکوں ہنج نہیں آندی، سر چا میݙے پاسے ݙیکھ۔ غازی آہدے مولا ہݨ نہ لکھاں اسیرۂ شام؟ سید آہدے نہ لکھ، ایندی قبر شام بݨنی ہے۔ ہر کوئی ول آسی، اے نہ ولسی۔ ہر کہیں ولݨا ہے، ایں کوئی نہیں ولݨا۔ جیلے ساریاں بیبیاں دے ناں آ ڳئے نا، ایویں کندھ دی ٹیک لڳ کے ٻیٹھی ہئی۔ ہݨ اتھاں آ کھڑی ہے جتھاں دائیاں کھڑیاں ہن۔ دائیاں دی فہرست بݨنی شروع تھئی۔ ہاں، وݙی سوچس جو متاں بابا اصغر دی دائی سمجھ کے میݙا ناں درج چا کرے۔ ناں درج نہیں ہویا۔ انوں اے حالت، انوں میری سیݨ ڳئی اجازت منگݨ۔ میں مکیندا پیاں، ختم ڈھیر سارا پڑھ ڳیاں، ویݨ کراں، مقصد تے آواں، مقصد بیان کراں تو جوڑائیں۔ میں کل ݙسا ڳیا ہامی جو بیمار کݙاں تھئے، وجہ مرض کیڑھی ہئی۔ بستر بیماری تے ستے پئن۔ علی بادشاہ دی دھی ٹردی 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 اتھاں آئی ہے جتھاں جناب عبداللہ ستے پئے ہن۔ نہ سراندوں ٻیٹھی، نہ پواندوں ٻیٹھی۔ میکوں منبر دی عزت دی قسم ہے، وستی آلے زمین تے ٻہہ تھئی۔ یار، کہیں غریب دی دھی ہئی، علی بادشاہ دی دھی ہئی تے مٹی تے ٻہہ ڳئی۔ زمین تے لکیر ٻیٹھی مریندی ہے۔ میری سیݨ دیاں ݙو دھیاں ایویں آئیاں جیویں ڈھک توں پاݨی آندے۔ بابے دی آواز آئی نے، بابا جی، عمر ونڄے بابا۔ بابا ٹھیک ہے، توں ہی امیر خاندان نال تعلق رکھدیں، غریب ساݙی ماء ہی نہیں۔ ݙیکھ کے آہدی کے بݨی ہے، ݙیکھ کے آہدی توں ستا پئیں، سامݨے زمین تے ݙیکھ، ساݙی اماں روندی ٻیٹھی ہے۔ تڑپ کے اٹھے عبداللہ، ݙیکھ کے آہدے غازی دے جیندے روندی ودیں؟ بی بی آہدی ہے جیندا ناں چائی اڄ اوہی روندا ودا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اڄ او وی روندا ودا ہے۔ آہدے کیویں آئے ہو؟ بسم اللہ، حکم کرو۔ عرب، عجم، ایران، عراق، یمن، میݙا مقروض ہے۔ بہت بڑے تاجر ہیں جناب عبداللہ، عرب دے بہت بڑے تاجر ہیں۔ سید آہدے، میݙا ہر کوئی مقروض ہے، توں حکم کر، یمنی در ݙیواں، یمنی چادراں ݙیواں، جاگیراں تیݙے ناں کراں۔ بی بی آہدی ہے، نہ یمنی دراں دی لوڑ ہے، نہ یمنی چادراں دی لوڑ ہے، پردیں تاں میکوں اجازت نہیں، میݙا ویر ٹرا ویندے، میݙا دل ہے میں نال ونڄاں۔ ہکل مار کے آہدی ہے، میݙی حسین بغیر نبھدی نہیں۔ جا مار کے رلے ݙے کے آہدے، اجازت تاں میں تݙاں ݙے چھوڑی ہئی، جݙاں تیݙا تے میݙا عقد ہویا، تیݙا بابا میکوں وکھرا گھن ڳیا، میکوں آکھا سی یاد رکھیں، ہک وقت آسی حسین توں رعیت وطن چھوڑیسی۔ عبداللہ میݙی دھی تیݙے کول اجازت منگݨ آسی، اجازت ݙیویں چا، میݙی دھی دی حسین بغیر نبھدی نہیں۔ میکوں آہدا ہئی عبداللہ یاد رکھیں، اگر تیں اجازت نہ ݙتی، اتھاں حسین دے ماما لٹسن، انوں میݙی دھی دا جنازہ اٹھسی۔ جیو، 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 جیو۔ انوں اے حالت، تیݙی تار ہے، میں ربط نہ تروڑاں۔ میں ایویں پڑھدا رہندا، خیر ہے، میں لیٹ ہو ویساں، کوئی نہیں۔ 8-10 منٹ نال کجھ نہیں تھیندا۔ سݨ، تیݙی حسرت ہے نا، محرم ہے، اونویں تاں سارا سال روندے، کوئی ایسا ݙینہہ وی نہیں جݙاں اساں غریب حسین کوں نہ رونے ہووں۔ پاݨی پی تاں حسین یاد آندے، سفر کر تاں حسین یاد آندے، امارت ہووے تاں حسین یاد آندے، غربت ہووے تاں حسین یاد آندے، بندہ وطن تے ہووے تاں حسین یاد آندے۔ جے کوئی رہݨ ݙیوے، وطن وݙی پیاری شے، جے بندہ بے وطن تھی ونڄے تاں ہی حسین یاد آندے۔ چاچا، انوں اے حالت، انوں بادشاہ حسین کرسی تے ٻیٹھے۔ تے آہدے، اکبر ونڄ ݙیکھ آ، تیݙی پھپھی کوں اجازت ملی ہے یا کوئی نہ؟ جناب جعفر طیار دے ویڑھے اچ شہزادے پاک دا پہلا قدم آیا۔ میݙی سئیݨ دیاں ݙوہیں دھیاں ایویں ہی ہن جیویں ڈھک دو پاݨی آندے۔ ݙیکھ کے آہدے، اماں جیکوں پلیندی رہی، او گھنݨ آ ڳئی۔ لفظ ہی ہوندے نا، میں تاں لفظ ادا کر سڳدا، رووݨ تیݙا کم ہے۔ اماں جیکوں پلیندی رہی، او پتر گھنݨ پیا آندئی۔ بابا جی علی اکبر کوں دیر ہوئی، سید آہدے قاسم توں ونڄ۔ ہݨ قاسم ڳئے۔ قاسم کوں دیر ہوئی، سید آہدے غازی توں ونڄ۔ غازی ڳئے، عبداللہ مطمئن تھئے۔ غازی کوں دیر تھئی۔ یکے بعد دیگرے ہاشمی جوان میݙی سئیݨ دی حویلی داخل ہوئے۔ چوگردوں ہالا پایا، ادھ اچ علی دی دھی۔ سب توں آخر تے ڳئے میݙا مرشد حسین۔ ݙیکھ کے آہدے، عبداللہ منت لا، میݙی بھیݨ کوں اجازت ݙے چا۔ سید آہدے، عون تے محمد، میکوں سہارا ݙیو۔ میں اٹھی ٻہنداں، میں ݙیہداں گھنݨ کون کون آئن۔ جملہ ایہو ہے جیڑھا میں آہدا پیاں۔ ہنجو آندی ہے جیندے تلے حسین دی ماں دا رومال آندے۔ سید آہدا، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، پتراں سہارا ݙتا ہے، عبداللہ اٹھئے، ایویں دید بھنوائیس، ݙیکھ کے آہدے، جیویں گھنݨ آئے ہو، چھوڑݨ ایویں سارے آسو۔ سید آہدے، اکبر ہٹ آ، قاسم ہٹ آ، غازی ہٹ آ، عون و محمد تساں ہٹ ونڄو۔ ممبر دی عظمت دی قسم ہے، اوں پاسے ݙٹھس جتھاں 23 سال دا پتر کھڑا ہئی۔ ہکل مار کے آہدے، سجاد توں اڳاں تھی، سوار وی توں کراویں، لہاویں توں، اڄ گھن وی توں ونڄ، کل پچاویں وی توں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ توڑ تک میری نگاہ ہے، ہر بندہ روندا پئے، ہر بندے دی اکھ اچ ہنج ہے۔ میں لکھ واری آہدا رہواں بابا، میں لکھ واری آہدا رہواں، میری جو ڈیوٹی ہے، دھیاں بھیݨیں دے پردے ہوون۔ جیویں گھنݨ سارے آئے ہو، ایویں چھوڑݨ وی سارے آسو۔ بڑی اوکھی ملی اجازت۔ بی بی آہدی، چاچا ڄایا۔ چلو میں جملے چھوڑیندا پیاں، نہ چھوڑیندا۔ اجازت تاں ݙتی وی، منت لا۔ پتر میکوں ݙے۔ سید آہدے، میں اڳے ݙتی ٻیٹھا ہم۔ حسین دا اکبر گھسے۔ عبداللہ آہدے، یاد رکھیں، علی دی دھی، اجازت میں تیکوں ݙتی ہے۔ ساݙا اے وفادار خاندان، ساݙی وفا زمانے تے مشہور ہے۔ علی دی دھی، یاد رکھیں، تݙاں، تݙاں وطن تے ولیں، جݙاں حسین دی نسل بچ ونڄے تے میکوں پیو سݙݨ والا ہی کوئی نہ ہووے۔ لفظ ہی میں آ ڳیا۔ تݙاں وطن تے ولیں، جݙاں حسین دی نسل بچ پووے تے میکوں بابا سݙݨ والا ہی کوئی نہ ہووے۔ بی بی آہدی، ہک ٻئی منت لا، توں کتنا روسیں تے حق ادا ہوسی۔ عبداللہ آہدے، کیڑھی؟ اے کہندے، منت لا، اگر اجازت ݙیویں میں ماں دی چادر چائی ونڄاں۔ عبداللہ آہدے، ایندی وجہ کے؟ ݙیکھ، آہدی، کربلا مک ویسی حسین دے صدقے تے، شام فتح تاں تھیندی ہے جے میں چادر لٹاواں۔ جݙاں شام دا ناں سݨیس نا، میں آہدا رہنداں، نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی دیاں شریف تے عزت دار دھیاں۔ جتنے جوان ٻیٹھے ہو، میݙے پاسے ݙکھائے، نیاز حسین۔ سید آہدا، جݙاں آکھے نا شام، جناب عبداللہ کروٹ بدلی۔ ݙیکھ کے آہدے، علی دی دھی، میں اڳے تیکوں ݙس ڳیاں، عرب عجم میرا مقروض ہے، عراق میݙیاں جاگیراں، ایران میݙیاں جاگیراں، یمن میݙیاں جاگیراں۔ عراق ونڄیں، زمین ناں کرینداں۔ ایران ونڄیں، زمین ناویں کرینداں۔ اکھیں نہیں ساوݨ دے بدل ہن، دھاں مار کے رنے عبداللہ۔ ایویں چاچے ڄئی دے پاسے ݙیکھ کے آہدے، چاچے ڄئی، جے کݙاں قسمت، تقدیر، اللہ دی رضا شام گھن ونڄی نا۔ ایران دا ناں ہے، چپ کھڑی رہی، عراق دا ناں ہے، چپ کھڑی رہی۔ ایویں چاچے ڄئے دے پاسے ودھ کے آہدی ہے، پھر سڳدیں تے شام دی زمین میݙے ناویں کر۔ اڄ دے بعد میݙا وطن بݨدا ہی شام۔ مل ڳئی اجازت، بݨ ڳئے محمل۔ سید آہدے، غازی اٹھ ٻلہا۔ جیویں فرش تیار ہوئی ہے، اسے ترتیب دے نال بیبیاں سوار کر۔ غازی فرش چائی کھڑے۔ وستی والے، اکھیں نہیں ساوݨ دے بدل ہن، ہک ہک اکھ ہے، کئی کئی نیر ہن۔ غازی آہدے، سب توں پہلے حسین دے مشن دی بھائیوال سوار ہووے۔ جیڑھے دھیاں والے ٻیٹھے ہو، میݙے پاسے ݙکھائے۔ پہلا قدم چائے، غازی آہدے، الحجاب۔ ݙوجھا قدم چائے، غازی آہدے، الحجاب۔ حسین اڳاں ودھے، ݙیکھ کے آہدے، پردے دا کینکوں کھڑا آہدے؟ ݙیکھ کے آہدے، نانے دے روضے تے فرشتے آندن سلامی کرݨ۔ یار، ادھی رات دا ویلا ہئی، میں آہداں، جیندے فرشتے حیا کریندے ہن، گھن قرآن میں سر تے رکھ ݙینداں۔ اوہا بی بی ہئی، 90,000 دا ہجوم ہئی، راہ نہیں ملدا، چادر ہئی کوئی نہ، بھرڄائیاں نال ہن۔ اوکھی ٹردی رہی۔ پہلا قدم چایا، ݙوجھا قدم چایا۔ میں کتنا پڑھساں، توں کتنا روسیں۔ تریجھا قدم چایا، بابا جی، میݙی سیݨ کہیں لے سڄے ݙیہدی اے، ملنگ کہیں لے کھٻے ݙیہدی اے۔ حسین آہدے، زینب قدم چا، غازی آہدے، نہ ٹرا، ہݨ تھک پئی اے۔ ایݙی نفیس تاں ہئی نہ بابا۔ اے کݙاں ویہڑے چ نہیں ٹری، ہݨ تھک پئی اے۔ میݙی سیݨ چوتھا قدم چایا، محمل ٻیٹھے ہیں۔ ہائے ہائے۔ سی نہیں سڳدی، ویہڑے اچ ٹر نہیں سڳدی۔ کوئی ایݙی نفیس ہئی۔ تیکوں میکوں دھیاں پیاریاں ہن، علی کوں کوئی نہیں۔ تیکوں میکوں بھیݨیں پیاریاں ہن، حسین کوں کوئی نہیں۔ اے تیݙی میݙی بھیݨ دھی دا پردہ بچا ڳئی ہئی حسین۔ محمل تیار، علی دی دھی محمل دو ودھی۔ بزرگ چہرے میرے سامݨے تشریف فرما ہن، جتنے جوان بچے ٻیٹھن، میں ݙساوݨا چاہنداں، محمل کیا ہوندے؟ اٹھ، اٹھ تے کچاوا، کچاوے دے اتے لیندن پردہ، پردے دے وچ ٻہندیاں شریف بیبیاں، اے ہوندی محمل۔ سوار کیویں کریندن؟ گھر دا کوئی وݙا، پیو، بھرا، چاچا، کھٻا زانو ودھیسی یا سڄا زانو ودھیسی۔ او جیڑھی بی بی سوار پئی تھیندی ہوسی، زانو تے قدم رکھسی، وت محمل اچ سوار ہوسی۔ میݙی سیݨ آسے پاسے ݙٹھے، شہزادہ علی اکبر اڳاں ودھن، ݙیکھ کے آہدن، اماں اگر میݙی نوکری پسند آوے تاں میں سوار کراواں؟ بی بی آہدی ہے، بسم اللہ، تیݙے تاں میݙی جند ہے، توں نہیں۔ وت بادشاہ حسین اڳاں ودھن، بھیݨ میں سوار کراواں؟ بی بی آہدی ہے، نہیں۔ حسن دا یتیم اڳاں ودھے، ݙیکھ کے آہدے، اگر یتیم دی نوکری پسند آوے تاں یتیم سوار کراوے۔ بی بی آہدی ہے، تیں یتیم سݙائے، میکوں گلابی کفن یاد آ ڳئے۔ بی بی آہدی ہے، تیں یتیم سݙائے، میکوں جنازے تیر یاد آ ڳئے۔ بی بی آکھے، تیں غریب سݙائے، میکوں بے کفن جنازہ یاد آ ڳئے۔ بی بی آہدی ہے، توں تاں میݙی اکھیں دا نور ہیں، توں نہیں۔ ہݨ بادشاہ حسین اڳاں ودھے، بھیݨ میں سوار کراواں؟ نہیں۔ عباس اڳاں ودھے، ݙیکھ کے، او بھرا ای، او پتر ای، اے بھتریجا ای۔ قدماں تے ہتھ لا کے آہدے، اگر نوکر دی نوکری پسند آوے تاں نوکر سوار کراوے۔ پیشانی چم کے آہدی ہے، ہݨ بس کر چا، کݙاں تئیں نوکر سݙویسیں؟ ہݨ تاں اساں وطن چھوڑ ݙتا ہے، کݙاں تئیں نوکر سݙویسیں؟ دھاں مار کے رنی ہے، ہکل مار کے آہدی ہے، شبیر اڄ او سوار کراوے، کل جیڑھا شام لہاوے۔ غریب اوں پاسے ݙٹھا ہے جتھاں رت رووݨ والا امام کھڑا ہئی۔ سید آہدے، سجاد توں ڄاݨ تے تیݙی پھپھی ڄاݨے۔ بی بی محمل اچ سوار ہو ڳئیاں۔ سید آہدے، غازی اصغر دی ماں نہیں آئی۔ پاݨی ݙے میرے تھوڑا۔ اصغر دی ماں نہیں آئی۔ میݙی بھیݨ تھک پئی ہے۔ غازی توں میݙی بھیݨ دے محمل دا پہرا ݙے۔ میں وینداں، میں وینداں، میں اصغر دی ماں کوں گھن آواں۔ وستی والے ٹر پئے۔ اتھاں آئے جتھاں اصغر دی ماں کھڑی ہئی۔ کھڑی نہیں، 18 ݙینہاں دے پتر کوں ہاں نال لائی کھڑی ہے۔ کل میں جملے آکھن، کنہاں بندیاں کوں میݙیاں ڳالھاں سمجھ اچ آئیاں، کنہاں کوں نہیں آئیاں۔ وطن چھوڑا اس رجب وچ۔ جناب علی اصغر 6 مہینیاں دے ونڄ کے تھئے ہن کربلا۔ جݙاں مدینے چوں ٹرݨ لڳے ہن، تݙاں عمر ہئی 18 ݙیہاڑے۔ پتر کوں ہاں نال لائی کھڑے۔ روندی کھڑی ہے تے رو رو کے آہدی کھڑی ہے، اصغر، میں تاں اڄاں تیکوں رڄ کے کھیر ہی نہیں پلایا۔ اصغر، میں تاں اڄاں رڄ کے تیکوں لوریاں وی نہیں ݙتیاں۔ ہاں نال لائس۔ بادشاہ حسین اڳاں ودھن، ݙیکھ کے آہدے، اصغر دی ماں، اگر ونڄݨا نہ ہئی، فرشتے اچ ناں کیوں لکھوائے ہئی؟ توں دیر پئی کریندی، میݙی بھیݨ محمل اچ تھک پئی ہے۔ ݙیکھ کے آہدی، میݙے کئی ہوون، تیݙی بھیݨ دی نعلین توں قربان تھی ونڄن۔ جھکیاں ڳالھاں نہ کر، یاد کر جݙاں میݙی ݙولی آئی تہاݙے گھر، میں پہلا قدم تیݙی حویلی اچ رکھا ہئی، او جیڑھی سامݨے دھپ تے ٻیٹھی ہئی، جݙاں ایندے سر اچ مٹیاں آئن، میں تہاݙے کول پچھا ہئی، اے کون ہے؟ تساں آکھا ہئی، ایہا تاں میݙی وچھوڑے دی مالک دھی ہے، ایہا تاں میݙی اللہ راسݨ دھی ہے، ایہا تاں میݙی بیمار دھی ہے۔ میں ڳئی ہم، مولا میں ونڄ کے تہاݙی دھی کوں چایا ہئی، میں ہاں نال لایا ہئی، میں اوکوں آکھیا، اڄ دے بعد تیݙے سر اچ کوئی مٹیاں نہ رویسی۔ بادشاہ، میں اوندے نال وعدہ کیتا ہئی۔ نالے بادشاہ، جݙاں میݙی ݙولی آئی تہاݙے گھر، اجڑی ٻیٹھی ہے محمل اچ۔ میݙے اڳوں ول آئی، ݙیکھ کے آہدی، اساں ڄاݨدیاں ہیں، بھراواں دیاں براتاں بھیݨیں دے بغیر ادھوریاں ہن، اساں کے کروں، ساݙی مجبوری ہے، اساں نانے دے روضے تے ادھی رات لویندیاں ہیں۔ ساݙی مجبوری ہے، اساں ٻہوں وݙیاں پردہ دار ہیں۔ بادشاہ، ایں دروازے کوں لڳا ہویا ہئی تالا۔ تیݙے نال عقد کرݨ دا میݙے تے اتنا اثر ہویا ہئی۔ تیݙی ماء آ کے میکوں ݙسا ویندی ہئی، ٻچڑا ہک رت آسی آ، حسین وطن چھوڑیسی آ۔ مولا، میں تیݙیاں بھیݨیں کوں آکھا ہئی، اڄ جندرے بند وی آپ کرو، اڄ کھولو وی آپ۔ کل 28 رجب جݙاں حسین وطن چھوڑیسی، وت بند وی آپ کرائے۔ مولا، تیݙی بھیݨ تاں ٻہہ ڳئی محمل اچ، ہݨ جندرا کون بند کرے؟ غریب آہدے، چابی میکوں ݙے، تالا میکوں ݙے، میں بند کرینداں۔ غریب تالا لایا، ݙیکھ کے آہدی، مولا، ہݨ ٹراں کیویں؟ او جیڑھی سامݨے ٻیٹھی ہے، ایہو کجھ آکھے، اڄ میݙی سکی ماء ہووے ہا، میکوں نال گھن ونڄے ہا۔ غریب آہدے، میں دھی دو وینداں، او ہے بیمار، میں اوندے نال ڳالھاں کریساں، توں میݙی کنڈ دا ہولا کر کے ٹپ ونڄیں۔ غریب حسین اتھاں ہے جتھاں وچھوڑے دی مالک ٻیٹھی ہئی۔ ہکل مار کے آہدے، دکھیا، آہدی ہے، جیو اکبر دا بابا۔ سید آہدے، بیمار، آہدی ہے، جیو کبریٰ دا بابا۔ غریب آہدے، میں ہر کہیں دا لڳداں، تیݙا کجھ نہ لڳدا۔ ڈھا مار کے رنی اے، ݙیکھ کے آہدی ہے، میݙا لڳیں ہا، میݙا ناں لکھیں ہا، انہاں دا لڳدا ہیں جنہاں کوں نال گھدی ویندا ہیں۔ کرلا کے رو، انہاں دا بابا ہیں جنہاں کوں نال گھدی ویندا ہیں، میݙا بابا ہوویں ہا، میکوں نال گھن ونڄیں ہا۔ بی بی آہدی، کیوں ٻیٹھی؟ ݙیکھ کے آہدی، سڄݨ ٹردے پئین۔ بابا، میں اتھاں ٻیٹھی ہاں، میݙی جھولی اچ چابیاں رکھدے ویندن۔ بابا، انہاں کول پچھݨ والا کوئی نہیں، چابیاں تاں اونکوں ݙیویندیاں ہن جئیں وت کھولݨے ہوون۔ بابا، اکبر دے بعد میں کیندے جندرے کھولݨے ہن؟ غریب آہدے، چابیاں گھدی ٻیٹھی، ہک چابی بابا ݙیوی۔ بی بی آہدی، ایہیں دی تاں انتظار اچ ٻیٹھی ہامی۔ غریب چابی ݙتی ہے، ݙیکھ کے آہدی ہے، بابا، چابی آئی ہے، چابی دی مالکݨ نہیں آئی۔ غریب آہدے، میݙی کنڈ دا ہولا کر کے ٹپی ویندی ہے۔ ڈھا مار کے رنی ہے، ݙیکھ کے آہدی ہے، بابا، اینکوں آکھ آپ نہ ملے، میکوں اصغر تاں ملائی ونڄے۔ صدقے، صدقے، صدقے۔ آپ نہ ملے، توڑے میکوں اصغر تاں ملائی ونڄے۔ غریب آہدے، رباب، میݙی دھی کوں اصغر ملا۔ بی بی سݙا، بزرگ ٻیٹھے ہو، میݙے حق اچ دعا کرے۔ بادشاہ علی اصغر کوں چایا، بی بی ہاں نال لایا، ہکل مار کے آہدی ہے، بابا، توڑے اتنی منت لا چا، اصغر تاں میݙے کول ٹکا چا، میں اینہی بہانے زندہ لہساں۔ ہکل مار کے آہدی ہے، بابا، وݙا تھیسی، میں اینکوں ٹرݨا سکھیساں، کل جوان تھیسی، میں ایندے سہرے بݨیساں۔ بابا، کل جوان تھیسی، میں کھارے چڑھیساں، میں ایندا پلو بݨساں۔ اکبر تاں ٹرا ویندا ہے، میݙی اپݨی قسمت۔ غریب آہدے، دکھیا، دیر پئی ہوندی ہے، اصغر ݙے۔ بی بی آہدی، میں سݙے، میݙو آئے، تہاݙو سݙے، پتر تیݙا ہے، میݙی منع نہیں۔ توں اپݨا پتر چا۔ بابا، پتراں آلاں کوں پتراں تے ماݨ ہوندن، میں جو یتیم ہاں۔ بابا، تیݙا مال ہے، بسم اللہ، توں سݙ آوے تاں توں چا، میݙی کوئی منع نہیں۔ ماں کوشش کیتی، اصغر نہیں آیا۔ کئی وار کوشش کیتی، علی اصغر نہیں آیا۔ غریب آہدے، دکھیا، اگر توں آکھیں میں اصغر نال ہک ڳل کر گھناں۔ آہدی، ہاں بابا، بسم اللہ۔ غریب حسین ٻچڑے دے کن نال منہ ونڄ لائے، ایویں بھیݨ دے ڳل اچوں ٻاہیں کڈھدا ہے، ݙیکھ کے آہدے، تیݙا اللہ حامی و ناصر، میݙا پیو غریب ہے۔ ڈھا مار کے رنی ہے، ݙیکھ کے آہدی، بابا، اصغر او ہے جیڑھا بھلائی ویندا ہے۔ منت لا، میکوں ݙسا، میݙے بھرا کوں آکھ ڳئی۔ ڈھا مار کے رنے غریب حسین، ݙیکھ کے آہدے، میں اینکوں آکھے، توں جو بھیݨ کول ٹکدا ہیں، کربلا تیݙے بندے دا تیر کون جھلیسی؟ جیو۔ تھک ڳیاں۔ ساݙے ونڈے دا تیر کون جھلیسی؟ تو جو بھیݨ کول رہنا ہے۔ پہلے ونڈے دا تیر کون جھلیسی؟ ٹر پئے، ساریاں بیبیاں محمل اچ سوار۔ وچھوڑے دی مالک اتھاں آئی ہے، جتھاں عباس دی ماں کھڑی ہئی۔ ݙیکھ کے آہدی، اماں، ݙاݙی اماں، منت لا، میݙے نال صدر دروازے تے جل۔ بی بی آہدی، کیوں ویندی؟ ݙیکھ کے آہدی، سڄݨ ٹرسن، میں گلے ݙیساں۔ بی بی آہدی، نہ دی گنجائش نہیں، ویندی ضرور ہاں، لیکن وعدہ کر، تیݙے سڄݨ ٹرن توں روویں نہیں۔ بی بی آہدی، انصاف تیݙے تے، یعقوب دا نکڑا ہک یوسف 40 سال رو رو کے اکھاں سفید کر بیٹھا۔ ݙاݙی میݙو ݙیکھ، میݙے ٹردے پئن 18 فخر یوسف۔ ݙاݙی انصاف تیݙے تے، یعقوب کوں پتہ ہئی جو یوسف زندہ ہے۔ ݙاݙی میݙو ݙیکھ، میں ہاں فخر مریم۔ ݙاݙی میکوں تیݙی قسم ہے، میں ڄاݨدی ہاں میݙے سڄݨاں ولا ولݨا کوئی نہیں، میں روواں ہی نہیں۔ بی بی آہدی، دکھیا، ایں واسطے نم آکھا، ایں واسطے پئی آہدی ہاں، توں اتھاں روسیں، پیو سارے راہ روسی ہا۔ بی بی آہدی، میں کوشش کریساں۔ ویݨ کراویں بابا، سوہݨا پیا چلیندیں، مولا تیری زندگی دراز کرے۔ تھکا ہویا سر ہے، ݙینہہ رات دا سفر ہے، تہاݙی محبت دے پئی پڑھیندی ہے۔ ہݨ توں کسے ذاکر دا محتاج نہیں۔ اڄ چار تھی ڳئی ہے، کل پنج ہے، پرسوں سادات دا پاݨی بند ہو ونڄݨے۔ امیر ہے او بندہ جیڑھا ایں ݙیہاڑاں چ نہیں رو سڳدا۔ مرشد، میں سچ کھڑا آہداں۔ ہائے ہائے۔ دروازے تے آ ٻیٹھی ہاں۔ ݙاݙی پوتری۔ اوکھی دعا ای دل اچ رکھ۔ اکھ ڄاݨے، مسافر شام ڄاݨے۔ بی بی آہدی ہے، بیمار، سب توں پہلے بادشاہ حسین دا ذوالجناح گزرا۔ بی بی آہدی ہے، درداں دی ماری بابا پیا ویندے، ݙیکھ کے آہدی ہے، ݙاݙی انہاں دا بابا ہے جنہاں کوں نال گھدی ویندا ہے۔ ݙاݙی میݙا بابا ہووے ہا، میکوں نال گھن ونڄے ہا، میݙا ناں لکھے ہا، غریب زین چھوڑیے، ایویں آئے جیویں جھک توں پاݨی آندا ہے۔ دھی دے سر تے بوسہ ݙے کے آہدے، ہیں دکھیا، میں ہر کہیں دا لڳدا، میں تیݙا کجھ نہ لڳدا۔ بی بی آہدی، بابا میݙا لڳے ہا، میݙا ناں لکھے ہا۔ ہکل مار کے آہدے، میری دھی توں بیمار ہیں، نالے توں میری ماں سیدہ دیاں شکلاں لیندی۔ میری دھی میں نہ چاہندا ݙوجھی دفعہ میری دا دربار ونڄے، میں نہ چاہندا میری ماں ݙوجھی دفعہ نروار ݙیوے۔ بی بی آہدی، بابا اپݨیاں ڳلاں تاں کر گھدیاں نی، ہݨ دھی دیاں سݨ۔ بابا توں ویندا پئیں سفر عراق تے۔ بابا جݙاں توں ولݨے، میں ڄاݨدی ہاں میں دنیا تے کوئی نہیں ہووݨا۔ بابا منت لوائے، چار سڄݨ میݙی قبر تے نہ آوائے۔ سید آہدے، بیمار کون کون نہ آون؟ بی بی آہدی ہے، پہلا اکبر بھرا نہ آوے، ݙوجھی اماں رباب نہ آوے، تریجھا چاچا غازی نہ آوے۔ جیویں آکھے جو چاچا غازی نہ آوے۔ گھوڑے دی ویل چھوڑی اس، قدماں تے ہتھ لا کے آہدے، تیکوں کہیں آکھے جو میں تیݙا چاچا، میں تے تہاݙا نوکر ہاں۔ کرلا کرو نہ کرنا بابا، میں تے تہاݙا نوکر ہاں۔ ݙیکھ کے آہدی، بابا منت لاویں، ناراض نہ تھیویں تے چوتھا توں ہی نہ آویں۔ رنے میݙا امام بستی آلے، دھی دا سر چم کے آہدے، دکھیا، ماں ولی نہ ولی میں نہ آہدا، اکبر بھرا آوی نہ آوی میں نہ آہدا، چاچا غازی ولی نہ ولی میں نہ آہدا۔ رنے میݙا امام ݙیکھ کے آہدے، دکھیا، میکوں ڳل لا، میں وت کوئی نہیں آوݨا۔ بی بی آہدی، بابا سر اچ مٹیاں پا، ایں کیوں نہ آہدا جو یتیم کیتی ویندے۔ جیو، جیو۔ وسدے رہو۔ دھیاں دے پردے ہوونی۔ دوسرے نمبر تے سرکار وفا دا گھوڑا، بادشاہ حسین دھی دے نال کھڑے ہن۔ ام البنین تلیاں ٹیک کے اٹھی ہے۔ ݙیکھ کے آہدی، درداں دی ماری چاچا پیا ویندا ای۔ آہدی، لالی تیݙا پتر ہے، میݙا کجھ نہیں لڳدا، جتھ پیر ہووے اتھاں ہی خیر ہووے۔ تیسرے نمبر تے عون محمد دا گھوڑا۔ بی بی آہدی، پھپھی دے ٻچڑے پئے ویندے نی۔ بی بی آہدی، ویر کئیں منزل تے بھیݨ کوں خط لکھائے۔ چوتھے نمبر تے امیر قاسم دا گھوڑا۔ کیندا بابا؟ امیر قاسم دا گھوڑا، حسن یتیم دا گھوڑا۔ ام البنین آہدی، چاچے دی نشانی پئی ویندی ہئی۔ تلیاں ٹیک کے اٹھی ہے، ݙیکھ کے آہدی، ویر اکبر گھنݨ آوے نہ آوے، توں لازمی آویں۔ لفظ ہوندے نا بابا، اکبر آوے نہ آوے، توں ضرور آویں۔ بستی والے بزرگاں دے ہوندے۔ چوتھے نمبر تے علی اکبر ڄاݨ کے گھوڑا گزارے۔ ام البنین تلیاں ٹیک کے اٹھی ہے، ݙیکھ کے آہدی، درداں دی ماری ونڈے دا بھرا پیا ویندا ای۔ ہکل مار کے آہدی، ݙاݙی سوہݨے جوان کوں آکھ، سیدزادی ہے، اللہ راسن ہے، یتیم ہے، تیکوں سݙیندی ہے، اوکوں ڳل نال لا۔ اکبر زین چھوڑی ہے، بھیݨ تے بھراواں ڳل اچ ٻاہیں پاتی ہن۔ ممبر دی عظمت دی قسم ہے، مدینے دیاں دیواراں ہلݨ لڳ ڳئیاں۔ غازی مہاݨا روکیے، حسین آہدے غازی کے بݨی آئی ہے؟ ݙیکھ کے آہدے زین چھوڑ، جلدی آ، پہلی منزل تے ݙو قضیے۔ سید آہدے دکھیائی مر ڳئی ہے، اکبر ہی مر ڳئے۔ میݙی سیݨ آہدی غازی محمل روک، میݙا اکبر مر ڳئے۔ میݙا امام ایویں آئے جیویں جھک توں پاݨی آندے۔ ݙیکھ کے آہدے بھیݨ، میݙی دھی، میݙی بھیݨ تھک پئی ہے، دیر پئی کریندی۔ بی بی آہدی، بابا ہݨ تئیں اپݨیاں منوائیاں نی، ہݨ میݙی من۔ ݙیکھ کے آہدے کیڑھی مناں؟ رنی اے میݙی سیݨ، ݙیکھ کے آہدی، بابا ٻیا کجھ نہ منگدی، اکبر اوہو ہے جیڑھا تیݙے نال پیا ویندے۔ بابا منت لا، میں زمین صاف کریندی ہاں، اپݨے ٻچڑے کوں آکھ میکوں پیرے لا کے ݙتی ونڄے۔ غریباں دے اکبر پیرے لا ݙے، میݙی دھی دی حسرت ہے۔ وستی والے میکوں ممبر دی عظمت دی قسم ہے، اکبر ٹردا ودے چادر نال پیرے کڄیندی۔ اٹھیو بھائی، میݙا امام رنے، دھی کوں صبر دی تلقین کیتی ہے۔ سر چمے سے لے کے آہدے، ہوویں رب دے حوالے، دھی دنیا جھٹ صبر دے۔ سر دا ماتم بابا۔ ہوویں رب دے حوالے، دھی دکھیا جھٹ صبر دے، لال دے ٻاجھڑے۔ ہوویں رب دے حوالے، دھی دکھیا جھٹ صبر دے، لال دے ٻاجھڑے۔ ہوویں رب دے حوالے۔ ماتم، ماتم، ماتم سوہݨا لڳدا بابا۔ جھٹ صبر دے، لال دے ٻاجھڑے۔ ہوویں رب دے حوالے۔ یعنی مگر ماتم عظیم عبادت ہے۔ اڄ نہ روسیں تاں کݙاں روسیں؟ ہوویں رب دے حوالے، دھی دکھیا جھٹ صبر دے، لال دے ٻاجھڑے۔ چپ کر کے اڄڑے گھراں دے میݙا ٻچڑا تیکوں ولا چھوڑ۔ چپ کر کے اڄڑے گھراں دے میݙا ٻچڑا تیکوں ولا چھوڑے۔ پیو دے قدماں تے ہتھ لا کے آہدی، بابا اکبر میݙے نال ستویں دا وعدہ کیتی ویندے۔ سیدہ دے درداں دی ماری، ستویں کوں آوی نہ آوی، اٹھویں کوں ݙیکھیں، اٹھویں کوں آوی نہ آوی، ناویں کوں ݙیکھیں۔ سیدہ دے ناویں کوں آوی نہ آوی، ناویں دے ڈھلدے ݙوپہراں تئیں ݙیکھیں۔ بی بی آہدی ہے، بابا جݙاں ݙوپہر ڈھل پوون، سیدہ دے جݙاں ݙینہہ ڈھل پووے۔ ہووے بس سمجھ اکبر نہیں ولدا پلو ٻنھݨ دی تانگھ لا۔ بس سمجھ اکبر نہیں ولدا پلو ٻنھݨ دی تانگھ لا چھوڑے۔ نہیں بابا، انج نہیں، جیویں دل تے عطا ہے۔ اے ڳل تاں کیتی ہے پیر پیو، کوئی دھی کیتی ہے کوئی نہ۔ رنی ہے میری سیݨ، پیو دے ہتھاں تے بوسہ ݙتس، دھاں نکل ڳئی ہے بادشاہ حسین دی۔ دھی رنی ہے تے لے کے آہدی ہے، جے نال نہ نیندا او نیڑے کئی منت غریب تے لا چا، میکوں سارے سڄݨ ملا چا، جے نال نہ نیندا۔ سینے تے ہتھ آوے ہر ماتمی دا۔ منت غریب تے لا چا۔ آواز کھول بابا۔ میکوں سارے سڄݨ ملا چا، جے نال بڑا صدر سید دادا۔ اجڑے کوئی نہیں، اٹھی کے ماتم کرو، ہݨ میرے ݙیکھے۔ ملا چا، میکوں سارے سڄݨ ملا چا۔ ہے میں رل رل کے اتھاں مر ونڄݨا، کوئی سڄݨ تاں کول ٹکا چا، ڳل آخری واری لا۔ ماتم۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ نیاز حسین بابا، سطراں میں اڳاں پڑھنی ہے نا۔ میں آہدا رہندا، غیرت مند پیو ہووے، حویلی داخل ہووے، دھی دے سر توں چادر ڈھلی ہوئی نہیں ݙیکھ سڳدا۔ بادشاہ حسین دی 7 سالاں دی ٻڈھڑی دھی ہے۔ سروں چادر لہائی اس، ݙیکھے میݙے پاسے، کمر نال ٻدھی اس۔ بھئی کوئی چادر چائی ودی آئی، جیڑھی پیو کوں ݙتی اس۔ سید آہدے، میݙی دھی کیا پئی کرینی ہے؟ رنی ہے میری سیݨ تے پیو دے پاسے لے کے آہدی ہے، بابا کیا ݙساواں میں سوہݨیا، تیں کربل وچ بے وارث تھی کے مرݨا ہے۔ میں سوہݨیا، تیں کربل وچ بے وارث تھی کے مرݨا ہے۔ اے دھی دی چادر حاضر ہے، ایکوں کفن سمجھ کے پا چا، ڳل آ ماتم حسین۔ چلو جو سارے روندے ہو، سر دا ماتم کرو۔ رنی ہے تے لے کے آہدی، میں سوہݨیا، تیں کربل وچ بے وارث تھی کے مرݨا ہے۔ میں سوہݨیا، تیں کربل وچ بے وارث تھی کے مرݨا ہے۔ اے دھی دی چا